رب کي راضي ڪرڻ جي ڪوشش ڪريو. رب کي راضي ڪرڻ جي ڪوشش ڪريو. دنيا وارا اوهان مان ڪڏهن به خوش ڪونه ٿيندا. دنيا وارا اوهان مان ڪڏهن به خوش ڪونه ٿيندا. عليڪم. وعليڪم السلام. سائين توهان جو نالو ڇا آهي؟ حاجي هرتلي. توهان جي پڙي جو نالو ڇا آهي؟ بابي جو نالو حاجي شرتلي. توهان ٻاهر گهڻا آهيو؟ اسان ڇهه ٻاهر. توهان ڪهڙو نمبر آهي توهان جو؟ منهنجو نمبر زونگ جو آهي. يار ڇو ٿو کلين؟ کلڻا ان جي ڪري ٿو اڄ خبر اٿئي مائي ماري ڇا چيو؟ ڇا چيو؟ مون کي چيائين ته تون درويش ماڻهو آهين. توکي هر ڪو ڦاسائي ٿو وڃي. مان چيومانس شروعات ته تو ڪئي نه. توکي سوئي هڻائڻي پوندي. نه سوئي مان ڪونه هڻائيندم. او چريا پوري دنيا پڌي هڻائي. پوري دنيا مري ويندي. پوري دنيا جڏهن مري ويندي نه. ها. پوء تون هتي رهي ٿڪون کائيندين. منهنجي پويان ڇو ٿو لڳين؟ پويان نه لڳان باقي اڳيان لڳان ڇا؟ وڃي ڳوٺ ڇو نه ٿو مرين؟ اهو ڳوٺ ان جي ڪري نه ٿو مران، ڳوٺ وڏو مسئلو ٿي ويو آهي. تو هتي اهو ڪهڙو مسئلو ٿيو آهي ڳوٺ ۾؟ ڪهڙو مسئلو ٿيو آهي؟ ها. ڀائو ڳوٺ ۾ اهو مسئلو ٿيو آهي جو مايون پاڻ ۾ وڙهي پيون، يارن جا کنيائون نالا، ڀل ۾ منهنجو به وٺي ويون. هڪڙي رهي منٽ ۾ تياري ڪيئين او رات هڪڙي رهي منٽ ۾ تياري ڪيئين. ڇو رات ننڊ وٺي وئي آهين ڇا؟ اسان جي اهي به تنقيد ٿا ڪن. جيڪي ڄاوا ته انهن جي گهر کڏڙا ويا ته اهو ڇوڪرو توهان جي ڪم جو ناهي اسان کي ڏيو ته روزي ڪرايونس. هڪڙي رهي منٽ ۾ تياري ڪيائين. او رات هڪڙي رهي منٽ ۾ تياري ڪيائين. ڀينسا هڪڙي رات جا مليل ڀاء. جي ياد ستائي ته ڇا ڪريان پرينء جي ياد ستائي ته ڇا ڪريان. ٻوڏي مار. ووبا. چنانڊ دنيا صدر آخرت الله جي نالي تي خيرات ڏيو ڀاء او ڀاء الله جي نالي تي خيرات ڏيو. فقير معاف ڪر ٻار گهر ۾ ڪونهن ڪي ابا. ابا فقير خيرات گهريا ٻار ناهن گهريا.